سݨاؤ سئیں علی بھائی، ݙوہڑا سݨاؤ، خاطر۔ خواب وچ ملیا سڄݨاں نوں، ملاقات چودھری چس آ ڳئی۔ جی۔ ڳلاں رل کے کیتیاں پیار دیاں، ڳل بات چودھری چس آ ڳئی۔ ہاں۔ قسماں کھایاں توڑ دیاں، واہ واہ۔ جذبات چودھری چس آ ڳئی۔ او سو ڳیا میریاں ٻانہواں تے، اس رات چودھری چس آ ڳئی۔ جیویں، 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 واہ جی واہ۔ ابا نسل مکا انہاں سوہݨیاں دی، نہ سوہݨے راہون جہان اتے۔ ہاں۔ ہک صبح مرے، ہک شام مرے، میلے لڳے راہون قبرستان اتے۔ واہ جی واہ۔ نہ ماݨ ہووے انہاں سوہݨیاں دا۔ جگہ تھی ونڄ۔ نہ کفن ملے کسی دکان اتے۔ ہاں۔ یاری لا کے سڄݨاں چھوڑ ݙیندن، ہتھ رکھ قرآن اتے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ اے ݙیکھو بھائی، روشن، اے ݙیکھ بھائی، ویڈیو بݨ۔ کیتی بیٹھا ہے، لال ہوٹھاں کوں کیتی بیٹھا ہے۔ ہاں۔ سچ دے سچ آ سرخی لئی ہے۔ ہاں۔ بندے کیڑھا فخر ہے، دے بندے کیڑھا فخر ہے، یاراں دی سڄݨاں دا گھر ہے۔ ہاں۔ ہاں۔ ہائے، واہ جوان واہ۔ واہ جوان واہ۔ روشن بھائی، شاعری بھائی، میر صاحب۔ ہاں۔ شیشے کا موتی ظالماں کا توڑ دیا، اس بے وفا سے کیا جو دل لگا کے چھوڑ گیا۔ ارے، واہ، واہ، واہ۔ علی بھائی زندہ باد۔ علی بھائی زندہ باد۔ جیویں، جیویں، چنڈے پور پنڈ، جیویں، جیویں، جیویں۔ ذرا کھڑ کے درد ونڈایا نہیں، کل ٹکریا ہے الوایا نہیں۔ جی ہاں۔ حیران ہے تیݙے شوق اتے، کل غیر دے کٹھے چوک اتے، تے انجے ٹکرے ٹاکے شاہروں آ۔ ہاں۔ تیرا ہوش نقاب دے ٻاہروں آ، سب ݙیکھ کے لڳے پئیاں، تیرے غیر دے ڳل وچ پئیاں۔ اوئے، واہ، اور واہ۔ نگاہ وی گزری ہے، تیرے سڄے ہتھ وچ مندری ہے، تیرے کھٻے ہتھ وچ چھلے ہن، میرے سارے دشمن رلے ہن، سارے اشارے آئے۔ ہائے، واہ، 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 جیو، جیو، جیو۔ واہ سنگت۔ محمد اصغر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اصغر ملتانی۔ ساݙے کول ماشاءاللہ شاہ جی دا ٻہوں یار اچھا ماحول ہے، جیڑھا کہ اساں آ چکے ہیں اس ٹائم روٹی آلی جا کے، روٹی دا ماحول، روٹی پکدی پئی بڑی فرسٹ کلاس۔ استاد ہونی ماشاءاللہ روٹیاں لڳے پئے۔ روٹی گھماوݨی ہے، گھما کے ݙکھا۔ استاد روٹی گھماؤ سئیں۔ او سئیں روٹی ݙیہدے پئے استاد دی کاریگری، ماشاءاللہ، واہ واہ، وی آئی پی، وی آئی پی ماحول۔ ایسے استاد ہونے نے، استاد۔ کیا حال ہے سئیں استاد جی، ٹھیک ہو، فٹ ہو، مزے ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آرڈر پکواوݨا ہووے، 0304۔ ہاں، نمبر ݙسو۔ 970۔ 0304۔ 5422970۔ 5422970۔ سنگت باقی رابطہ کر دو، جیڑھے بھرا روٹی پکواوݨی ہوسی۔ انشاءاللہ ضرور، ضرور۔ آؤ سئیں، یہ روٹی دا ماحول ہے، وی آئی پی جوان۔ یہ دیکھو سئیں، یہ روٹی پکدی پئی ہے، یہ روٹی ہو گئی۔ بھا ٻلدی پئی، very good. Okay, okay, okay. آہا، واہ، واہ، very good. Thank you, thank you, thank you. ماشاءاللہ، السلام علیکم چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تہاݙا ناں سئیں؟ محمد جعفر۔ محمد جعفر صاحب، شادی مالک ہیں، اس میں مہتر صاحب ہیں، آپ مکمل انتظام انہاں دے اتے، بڑا وی آئی پی پروٹوکول انتظام، بڑی ہمت سئیں انہاں دی، سارا ماحول سارا سنبھالی کھڑے۔ مہربانی سئیں، ماشاءاللہ، بڑی ڳالھ ہے۔ صاحب کول آ ڳیا۔ ماشاءاللہ، بہت پیارا دولہا صاحب ہے۔ یہ نظام رسم دے وچ سیٹنگ، ماشاءاللہ، خوب پیارے دے نال۔ اور جدوں رکھ کے، آہا، ہلکا سی مسکراہٹ تھوڑی جئی۔ آہا، ویری۔ ساکوں اپݨے بھائی دی ایندے نال خوشی دے موقع تے ساکوں ݙاڈھا دا ݙوہڑا سݨواؤ، جیڑھا یار خوش تھی، میں خوش تھی، عوام وی خوش تھیوے۔ سنگت، ݙوہڑا جناب دی نذر، سݨاؤ بھائی جان۔ دل مونجھے توں آزاد ہوئی، شالا وسدی جھوک آباد ہوئی، کل شہر تیݙے وچ عید ہوسی، میری جان مبارکباد۔ ناں کیا سی؟ عدنان درد۔ عدنان؟ درد۔ اوئے، عدنان درد، ماشاءاللہ۔ ایسے دولہے صاحب دے دوست ہن، بہت اچھے پیارے، شادی تے تشریف گھن ہن۔ انہاں دا ناں سی عدنان درد۔ درد، ہائے عدنان درد، کیا بات۔ شادی تے تشریف گھن ہن محمد محسن اور محمد احسن۔ محسن بھائی، کیا حال ہن؟ شکر الحمدللہ۔ کیویں سی شادی دا ماحول، کیویں محسوس تھیندا پئے؟ ٹھیک، ماشاءاللہ، سوہݨا ہے۔ احسن بھائی، آپ سݨاؤ۔ شکر الحمدللہ، بہترین ماحول ہے، حالی تک دا روٹی دے انتظار ہے ہݨ۔ کیویں، بکھ لڳی کھڑی ہے؟ بکھ زور دی لڳی کھڑی ہے، زور لڳی کھڑی ہے نا، اچھا۔ واقعی تیز لڳی ہے نا؟ تیز لڳی کھڑی ہے نا۔ ماشاءاللہ۔ خان حسیب، کیا حال ہے؟ پھر ٹھیک ودے ہیں؟ حسیب تے شادی تے آیا ودے ہیں؟ ویری گڈ۔ حسیب بھی آ سنا، ٹھیک ودے ہیں؟